انتخابات 2024 کے نتائج کا اعلان کر دیا گیا۔ غیر حتمی، غیر سرکاری نتائج کے ایم پی اے صاحب، اساں تے جیڑھی کمپین چلاوݨی ہے، چلا ݙتی ہے۔ 15 توں 20 ݙیہاڑے تھی ڳئن، مسلسل اساں بھڄدے رہے ہاں تیݙے پچھے کہ اساں اصغر ایم پی اے بݨاوݨا ہے۔ لیکن اصغر، ڳالھ انج ہے نا، کم از کم ہݨ ݙو ݙیہاڑے رہندن، کم از کم ٹیم کوں داد تاں ݙے نا مکمل طور تے، جیڑھا پوسٹر ورتائن، جیڑھے تیݙے نال نال گݙیاں بھڄیندے رہن۔ اساں جو علاقے دی کوئی مسیت نہیں چھوڑی جیڑھے تے اساں پوسٹر نہ لایا ہووے، کوئی اساں گھر نہیں چھوڑا، کوئی ڳلی نہیں چھوڑی، ہر بندے تے اساں تیݙا پیغام پہنچایا ہے۔ حالانکہ ایݙا ڄݨا ہائیں نا، اساں پتہ نہیں کتنے کوڑ مریندے رہے ہاں کہ یار تہاکوں ڳلیاں بݨوا کے ݙیسی۔ توں کامیاب ہیں تاں سمجھو کہ اساں کامیاب ہیں۔ ہیں تاں آزاد، ہر بندے اپݨے ٹکٹ ہولڈراں کوں ووٹ پاوݨا ہے، لیکن اے محنت ہوندی ہے، جتنے وی آزاد امیدواروں دی زیادہ محنت ہوندی ہے۔ تاں اساں بڑی محنت کیتی ہے تیݙے واسطے، تیݙا کے خیال ہے؟ جی، میں سب سے پہلے اپنے تمام ممبرز کا شکر گزار ہوں کہ آپ نے اپنا فرض سمجھ کر یہ کام کیا، اور انشاءاللہ میں بہت پر امید ہوں، اللہ پر توقع کرتا ہوں کہ اس الیکشن میں ہم ہی کامیاب ہوں گے۔ ٹیم سݨدی پئی ہے نا ساری، اصغر صاحب مطمئن نے، ماشاءاللہ۔ اصغر صاحب، ساݙیاں دعاواں تیݙے نال ہن۔ بدقسمتی اس دفعہ ایہا تھئی ہے کہ انتخابی نشان والے پاسوں ہر ڳئے ہاں۔ انتخابی نشان بھیڑا جیہا ڈھیا سے، ہݨ چوکھر کوں یار انتخابی نشان تاں نہیں، چلو جنی ہے ڈھیک ہے، ساکوں اصل شرم محسوس اس لے تھیندا ہئی، جیلے وانڈھے دے وچ ویندے ہاسے تے آہدے ہاسے بھئی چوکھر تے مہر مرائے، کہیں کوں کش ڈھئیے، کہیں کوں کش ڈھئیے، تیکوں جو چوکھر ڈھئیے، بندہ توں انہیں کام دے، لیکن انتخابی نشان ٻہوں بھیڑا ڈھئیے، مایوسگی تھئی ہے۔ لیکن وت وی ککراں یار، چوکھر جاہے جیشی ہے نا، بندہ تاں توں چوکھر نہیں یار، کم از کم انتخابی نشان چوکھر ہے۔ بیٹا، پریشان ہونے کی قطعاً ضرورت نہیں ہے۔ انتخابی نشان پر آپ فوکس نہ رکھیں، آپ اپنے کام اور کمپین پر فوکس رکھیں، انشاءاللہ کامیابی اللہ دے گا۔ تے اصغر صاحب، انشاءاللہ تعالیٰ جتساں تے گھوڑے بݨساں۔ تے ہݨ وی کرن آیا اساں، انشاءاللہ تعالیٰ ݙو ݙیہاڑے جیڑھے رہندن نا، علاقے دے وچ ٹیم دا ہر بندہ ٹرسی اور ہر بندے نوں ݙسیسی کہ اصغر چوکھر کوں ووٹ ݙیوائے۔ تے باقی تساں ہݨ ٻاہر نہیں نکلݨا، ݙو ݙیہاڑے تساں سمو، آرام کرو۔ انتخابات 2024 کے نتائج کا اعلان کر دیا گیا۔ غیر حتمی، غیر سرکاری نتائج کے مطابق این اے 95 کے آزاد امیدوار اصغر خان نے حلقے چوں ٹوٹل تین ووٹ حاصل کر کے ایک نیا ریکارڈ قائم کر ڈالا۔ ایم پی اے صاحب، ایݙے اٹھو نا، این اے 95 دے وچ متام تھیا پیا ای۔ کون ہے؟ میں تحصیل سیکرٹری ہاں، متام تھیا پیا ای۔ او کنے؟ توں ہر ڳئیں۔ ترائے ووٹ نکلے نی۔ نہیں، ہک تاں تیں سٹا ہئی۔ ہاں۔ ہک میں آپ سٹا ہئی۔ ہاں۔ تے تریجے تے کیڑھے بے غیرو سٹے؟ ہݨ نہیں پتہ لیکھا تریجا کیں سٹے۔ میں تاں ہݨ کمپین شروع کراں تے علاقے چوں پتہ کراں لیکھا ساکوں تریجا ووٹ کیں سٹا ہئی۔